اساں کلچر نہیں۔ کلچر کوئی نہیں نا۔ اساں شاباش نہیں ݙیوݨی، اساں ݙیکھݨے ایندے پچھوں کوئی ڳالھ ہے۔ ڳالھ ہی بندے کٹاوݨ۔ اے تاں کنسپریسی تھیوریز میرے جیڑھے ہݨ ٻیٹھے ہن، تہاݙے کئی ایمان والا بندے، بڑے پڑھے لکھے بندے، میں آہدا رہ ڳیا۔ او آہدن جی، اے جی ایچ کیو نے سپریم کورٹ کوں آکھے تے او اڳوں ول شروع تھی۔ اچھا، اے میں خان صاحب لوگ ڳالھ ہݨ او اپݨا علیحدہ ہے کم پئے کریندے ہن، اینٹیٹی ہے، اتنا وݙا ادارہ ہے، قانونی حیثیت ہے۔ آہدے جی فلاݨا سکھائی کھڑے، کوئی فلاݨا سکھائی اے ݙسو، بڑے اچھا تساں پوائنٹ ریز کیتے، پوائنٹ اچھا کیتے وے، ہک تاں گفتگو کوں اساں ٻئے پاسے گھن کے ونڄ سڳدے، تھوڑا اتھوں چینج کرے نے۔ جی ہاں۔ اے کیا وجہ ہے جیڑھا ملک ہے سارا، سارے لوگ ہیں، انکلوڈنگ می ایز ویل، اسیں اوندا حصہ ہیں سارے۔ اتھے کنسپریسی تھیوریز اتنیاں خوفناک قسم دا چلدیاں، بلکہ دنیا دا جیڑھا صحافی آندے، او واپس ونڄ کے جیڑھے کوئی پیس لکھدا ہے، کتاب، ہک بار، ہک ڳالھ سارے بارے ضرور لکھدا ہے کہ دنیا دا واحد ملک ہے جتھاں ہر بندے کول نویں تھیوری ہے، ہر بندے کول نویں کنسپریسی دا کوئی نہ کوئی اوندے کول پلان موجود ہے۔ اور ہر کم دا نواں علاج ہے ہر بندے کول۔ ہر بندہ اتنا سیاݨا ہے۔ مفت مشورے اتنے ہن کہ کوئی بندہ آہدے بس کرو یار، کوئی اپݨے گھر وچ کم کرو۔ اور جتنا نااہل ہوسی بندہ، اوندی زندگی کوئی کامیابی حاصل نہ کیتی ہوسی، اتنے اوندے کول تھیوریز ہن۔ اتنے اوندے کول ملک دے کم کرݨ واسطے اتنے ڳالھیں ہوسن کہ جی ایکوں ایں کرݨا چاہیدا، ایکوں ایں کرݨا چاہیدا۔ گھر وچ بیشک کوئی جیویں آہدے نا بندہ ہک 8 آنے دا کاروبار کرݨ واسطے پیسے کوئی نہ ݙیوے، اتھاں کھڑے ہو کے ملک دے بارے آکھسن جی یوں ہونا چاہیے، یہ ہونا چاہیے۔ اچھا، تساں ہک سمجھدے ہو کہ پاکستان دے لوگ کمپیریٹیولی زیادہ پولیٹیسائزڈ ہن، سیاست تے زیادہ دلچسپی رکھدے ہن؟ اے ہک تاں ہک ول اچھا سمپٹمز ہی تاں ہے کہ لوگاں دی پولیٹیکل اویئرنیس ہووے۔ لیکن اے جیڑھا اچھا، عمل وی تاں ہووے نا یار۔ جیڑھے عمل آندے، اوندے بعد جیڑھے میٹریکولیٹ کوئی نہیں، اڳوں ونڄ کے اپݨا ووٹ ݙے ݙیندے۔ تے جیڑھا بندہ صفر ہووے، اے تہاݙا اعتراض ہے، ویسے میں تہاݙے جعلی کاغذ ہوون، آکھے جی ٹھیک ہے، میرا دوست ہے، میری برادری، ایکوں ݙے ݙیو۔ نہیں، میں ایں چیز نال اس وجہ توں اتفاق نہیں کریندا، معذرت نال، تے ناراض تھیوݨ the risk گھندے ہو تہاݙی طرفوں۔ کیویں کریسن لوگ؟ ݙیکھو، جے کوئی چیز کوں سمجھ ہی کوئی نہیں، جئیں اپݨے ہتھ نال کوئی زندگی کم ہی نہیں کیتا، او تہاݙے واسطے کیویں کم کریسی؟ میں ٻئی ڳالھ کریندا پیاں سر۔ بس تہاݙی حالت، اچھا چلو، اچھا میں من ڳیا تساں جس پاسے آندے پئے ہو کہ عام آدمی کوں حق حاصل ہے، اگر اوکوں لوگ ووٹ ݙیندن تاں او آ وینا چاہیے، ایہو آہدے پئے نا۔ ول تہاݙی حالت وی تاں بدلݨی چاہیدی۔ میں ٻئی ڳالھ کریندا پیاں سر، میرے کوں اگر خان صاحب موقع ݙیو تھوڑا جیہا۔ سر میرے کوں ݙسو، جیڑھے ملک 70% تہاݙا ووٹر الٹریٹ ہووے، اوں ملک چ آہدے پڑھے لکھے اڳاں ہن، نمبر 1 ووٹر تہاݙا پڑھا لکھا کوئی نہیں تاں او تہاݙا کتھوں پڑھا لکھا آسی، نمبر 1۔ نمبر 2 ݙسو، ایں ملک دے اتے کرپشن جیڑھی کیتی ہے، اتھاں ان ایفیشنسی کیتی ہے، او تہاݙا خیال ہے ان پڑھ لوکاں نے کیتی ہے؟ اے بیوروکریسی ان پڑھ ہے سی؟ میرے کوں اے ݙسو، اے ماسٹرز کر کے آندے ہن، اے کم از کم بیچلر ڈگری ہے، اے تہاݙی بیوروکریسی چوں ہک بندہ چݨدے۔ جی سر؟ کئی ہزاراں چوں ہک بندہ چݨدے ہر سال۔ اور اوندا سائیکولوجیکل ٹیسٹ تھیندے وے۔ جی ہاں۔ کہ کیا سائیکولوجیکلی، ذہنی طور تے اے شے ٹھیک ہے؟ سو میرے کوں اے ݙسو، ایں ملک دے جیڑھے اے لوگ ہن، بقول ایں ساری انٹیلیجنس جیڑھی نہیں تاں اربن بیس ہے، جیڑھے میرے جیہے لوگ ٻیٹھے ہن، اپݨے کوں بڑا سیاݨا سمجھدے ہن کہ دیہات وچ بندہ ٻیٹھا ہویا شاید بے وقوف ہے، تے کیونکہ میں شہر وچ رہندا، میں عقل مند ہاں۔ میرے کوں اے ݙسو، جیڑھے شہر دے رہوݨ والے ہن، اے حکومت کریندے رہ ڳئے نا، بیوروکریسی تاں اے ساری جے پڑھے لکھے لوکاں دی موجود ہے۔ سارے جے بندے تاں آوݨ ونڄݨ والے آوݨ ونڄݨ والے ہن پئے۔ تے اے 35 سال حکومت، انہاں دی 3 سال حکومت، 2.5 سال حکومت۔ کنسیپٹ ہے پیا خان صاحب، اے کنسیپٹ ہے کہ شاید جی کہ اے اگر چار ایم این اے آ ڳئے جعلی ڈگریاں نال، اوں ایف اے کیتی ہے تے بی اے نہیں کیتی، اگر بی اے کر گھندا تاں بڑا سیاݨا ثابت تھی ونڄا۔ اچھا، اے ݙسو، اساں پڑھے لکھے جاہل وی ݙٹھے بہت سارے۔ اوہ موسٹلی اساں اوہے ٻیٹھے ہیں تے اے موسٹلی ملک کوں ایں حالات دے وچ کون گھن کے آئے؟ اے پڑھے لکھے لوگ گھن کے آئے سر۔ آہدے نے، لوگ آہدے نے، تو یا تو پڑھا لکھا جاہل ہے۔ ہݨ مطلب اتنا پڑھے لکھے اور تعلیم یافتہ وچ فرق ہے۔ پڑھا لکھا کون ہے؟ جیڑھا لکھ پڑھ سڳدا ہے۔ تعلیم یافتہ ہے جیں اوں لکھ پڑھائی توں کوئی شے سکھی ہے، او تعلیم یافتہ ہے۔ اچھا، تساں ذاتی طور تے تساں ایں لا دے حق اچ ہاوے کہ بی اے پاس کوں الیکشن لڑنا چاہیدا ہے، تے جیڑھا ووٹر ہوندا ہے پیا، او میری کر اللہ دے فضل نال انہیں ݙو جماعتاں نہیں پڑھیاں، لیکن اوندا جیڑھا نمائندہ ہووݨا چاہیدا ہے، اوکوں پڑھا لکھا۔ اچھا، تہاݙی اسمبلی ہے خان صاحب، اگر تو میرے کوں پچھے نا، ݙیکھو، میں ایمانداری نال آکھساں کہ اگر آدمی تھوڑا جیہا پڑھا لکھا ہووے، تہاݙے اے جیڑھی بیوروکریسی اوکوں پاگل بݨیندی ہے اور اوندے اختیارات وچ اوکوں کم نہیں کرݨ ݙیندے، اوکوں ہر فائل وچ چکر ݙیندن، اوکوں تھوڑی بہت سمجھ ہووے، پڑھا لکھا ہووے، تو او تہاݙے کم زیادہ کر سڳدے۔ میرے اے ٹھیک ہے، جنرلی، جنرلی۔ اچھا، ول اتھاں ڈیبیٹ تھیندی پئی ہے، اوندا کوئی رائے ہے، ہو سڳدی ہے۔ کتھائیں ونڄݨا ہے، کتھائیں ٻہہ کے ڳالھ کرنی ہے، ملݨا ہے، تو ول او ٻہہ کے او ڳالھ کر سڳدا ہے کہ اس چیز سمجھ سڳدا ہے۔ تہاݙی والی جیڑھی اسمبلی ہے، کتھائیں، ہاں۔ تہاݙی والی اسمبلی سب توں زیادہ پڑھی لکھی اسمبلی سمجھ ویندی ہے۔ اوندے وچ کیونکہ بی اے دی اوندے اتے شرط لڳی ہوئی ہے، تے تمام سب توں زیادہ ایجوکیٹڈ لوگ جنرل مشرف صاحب گھن کے آئے ہیں۔ 150 بندہ تاں پڑھا لکھا اوندے وچ کوئی نہیں۔ اچھا، ایم ایم اے دی تساں اپݨا متحدہ مجلس ملاں ملٹری الائنس دے لوکاں دی ڳالھ تاں نہیں کریندے پئے؟ میں ساریاں دی ڳالھ پیا کہندا کہ ہاؤس دے وچ 342 بندے، 150، 175 بندہ اوندے کوالیفائیڈ کوئی نہیں۔ تے انہاں دا ہی اپوزیشن لیڈر ہے مولانا فضل الرحمان صاحب، جنہاں دی ڳالھ پئے کریندے ہو۔ او تاں دیوبند اپوزیشن لیڈر ہن تہاݙے ہے۔ او تاں پڑھے لکھے کولوں وی ٻہوں اچھا ہے۔ اے خان صاحب، گفتگو کوں تھوڑا جیہا اڳاں گھن کے چلدے ہیں۔ تے لیکن میرے پروڈیوسر علی حسنین صاحب نے بالکل، he has put his foot down، کہ جناب عالی گفتگو اڳاں نہ ودھیسو، ہک بریک گھنسو، ہک بریک توں بعد واپس آنے ہیں سائیں۔ تے جیڑھا ایں ویلے سپریم کورٹ آف پاکستان دے وچ ہک اینٹی کلائمیکس میرا خیال ہے بڑی تیزی نال آندا پئے، ایندے تے گفتگو کرینے، کیونکہ باقی تاں گفتگو کور تھی ڳئی ہے۔ ایندے تے تھوڑا جا کے فوکس کرینے، تے نال کساناں دے وی مزریز دے اتے میں خان صاحب توں 2 منٹ گھنݨے ہن۔ اے اوں کابینہ ہی موجود ہن جنہاں نے 25 روپے اوں ویلے قیمت نہ ودھائی ہے، تے بعد 150 ارب روپے دی انہاں نے گندم آ کے پاکستان واسطے امپورٹ کیتی ہے۔ ہک بریک توں بعد آنے تے گفتگو کرینے اسیں۔